ایکشن کمیٹی اور کوہاٹ تاجر اتحاد کھلا اعلان کر رہا ہے کہ اگر WSFC کے ملازمین نے کوہاٹ کے شہریوں پر پانی بند کرنے کی کوشش کی تو یقین کریں کہ ہم بازاروں میں نکل کر ان ٹیوبویلوں پر جا کر انہیں خود چالو کریں گے اور ان کے اقدامات پر آپ کے ساتھ کھڑے ہیں. لیکن جب آپ کوہاٹ کے عوام کے خلاف کوئی قدم اٹھاؤ گے تو پھر آپ کے خلاف ایکشن کمیٹی آپ حضرات کے سامنے اپنے آپ کو پیش کرتی ہے. بلکہ صرف تاجر ایکشن کمیٹی نہیں، پوری تاجر برادری آپ حضرات کے سامنے اپنے آپ کو پیش کرتی ہے. آپ کے مطالبات کے لیے، آپ کے حقوق کے لیے بڑی سے بڑی قربانی دینی پڑی. انشاءاللہ ایمرجنسی ترقی آغا علاج کئی آغا شناختی کار روڑی کا شناختی کار سره نوی آغا تا پرچا نوی کی دا یو ظلم شروع شوه دا مو آغا خوینده مینده چه پخده کنو کا چه سره شناختی کار پیجنی نا آغا اسپتال که لگه دا زلیدیگی دا مو خوینده دی مینده دی و تا ماتا دا خبر ہوگا چه تا ماتا بایی انتظامات دتا دی سومالیا ورم نشتا دا دتا دی خرنطو ورم نشتا دی دتو غک اسپتال ندی و تا مانا شناختی کار واره و دی افریقی واره دست انتظامات بگی نشتا علاج بگی یوشی نشتا دا شناختی کار واره نر خطبانی زوری کا خدا نا پاستا دا خدا بنگی نبوده تبلیغ دیستی نبوده افزارانی اسشتان و دینگرار اسشتان و دیشنال اسشتان آغا دکتران چلا ورگی نشتا گرچه که آغا و دی نشتا آمده کوهر کرانی و بیر کوهر نبی چوک دی چستا دینا چوک دی مردان دا چوک دی صحبه دا ماتا کوهر خلق بردیگا زنگان والا بردیگا بزاران بردیگا نفرت تیل بردیگا شیاگان بردیگا و کوهر والا بردیگا ملازمین اور واٹر بورڈ کے ملازمین کو بروقت تنخواہیں ادا کی جائیں. آپ کو یہ قرارداد منظور ہے؟ پانی کی فراہمی میں جو حرام خور ٹیوب ویل آپریٹر ملوث ہیں، جو کہ کاغذوں میں ٹیوب ویل آپریٹر کی تنخواہیں لیتے ہیں میونسپل کمیٹی کے، ان کو فوری طور سے اسپتال کو بھی لوڈ شیڈنگ سے مستثنا قرار نہیں دیا گیا اور لیاقت میموریل اسپتال اور DHQ اسپتال میں بجلی کی فراہمی بلا تحفظ جاری کی جائے. الرجیم بسم اللہ الرحمن الرحیم. ٹولنا والخزر تاجر ایکشن کمیٹی مشرانو تا خراج تحسین پیش کوم چھے دے گرمی حالاتوں کے دونن دے کوہاٹ جملہ مسائل و خلاف احتجاج فیصلہ اکڑا. آل کوہاٹ تاجر اتحاد دے تاجرانو دے کوہاٹ مسائل دے دکاندار مسائل آگے کے چاہ سرحید سے اختلاف نشترا ننم ملار دا سبابا مدریگی بجلی دے پارمو احتجاج کرو دا سن 1967 بجلی دا کوہاٹ تا چکوما بجلی ور کئی دا دے سن 67 بجلی دا ولکا یا یو لکا بدی والا شیرو نندا 22 لاکا بدا دو خلق کرونو مخی پکار دا چه ربونا کربونا یو گٹلو باری جددونا واقستلو اسلام آباد کی جددونا واقستو کوهات اماغا سے خارا کے ازدزن چی پنجاب تا چی پخور تا چی بلزی تا اسپتالو لگ دیر علاج پکی کے دلو آئی متا بلدیزر کلالو کندی جوڑے کلالے و آغای ناکار کلالو آپ پروت دا اندغا سے پروت دا خیگڑے ونکلالا مدلنا اور صوبائی نگران وزیر اعلانا چه دا اسپتال کے مخ کی کمی قابلی شوی دی دیگه دی من کوئی نیوشی دزے کم میڈیسنو آغا دی اویلیبل کللیشی و اسپتال کے چکم ضروری ٹیسٹو ندی آدھی خلقونا ڈبل پیسو ندی